بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. مدن يال لما صحفظ حرت سومالان لما مدحت قرنكا يالك نقدم بيسا وكم يديهين حبنا قولا وسيرة وكم يديهين قدوم يكوينك كواد قولا وكلا سومالان وكم يديهين هقانكي حسبقا kulmiye iyo dhamaan siyaasiinta iyo qoyaanta kale halkan joogta markaa waxaan ku salaamayaa salaanta islaamka iyo dhamaan raacsha shacabka reer Soomaaliya waxaan ku salaamayaa salaanta islaamka assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh salaan kadib waxaan maanta halkan idin ku yeernay inaan wax ka idhaahdo arinta shirweynaha xisbiga kulmiye ee afraad ee maalmahan uu soo socdo insha Allah ilaahay ka rajaynayo inuu qabsoomo sida la sheegay anuu waxaan ahaa gudoomiyaha kuxigeenkii afraad laga soo bilaabo 2008 maanta waxaan ku yar horeynayaa aan ida ilaahay oo horta markaa ilaahay baan u mahadnaqaynaa ilaahay nabadgelyo iyo caafimaad ugu soo gaarsiiyay iyo dal degan oo maamulna maanta marka labaadna waxaan u mahadnaqayaa cid kasto aniga muddada tartanku soo dhexgala xisbiga yahay taagneyd taliya tusaalane maartay aan ka wateshanaynay iyo saaxiibada golaha wasiirada oo kow ka yahay maxamed xaji aadan wasiirka macdanta jaamac xigaal wasiirka maaliyadda sacad wasiirka gaadiidka cabdilaahi bokor iyo siyaasiga weyn ee cabdicasiis maxamed soomaale raggay ugu socodka badnaa ama talada aan ila rogrogay iyo ka mid horta aad iyo aad ugu mahadnaqaya iyo cabdiweli oo ah wasiirka isgaarsiinta halahado islamarkaana isla wasiirka caafimaadka oo wasiirka isku kasoo wada jeedno constituency kasoo wada jeedno oo runtii isaguna muddadaaba garbahayga taagnaa haddaan ku yar noqdan yar taariikhda xisbiga kulmiyo iyo islaamaa kusoo bilowday ani waxaan ahaa nin sida Soomaaliya ka dhirsan tahay oon jecelahay inta maanta daadiina yar ay hor joogta iyo inta kale daa yar ay maqlaysaa inay taariikhda wax ku ogaadaan nin iska ganacsada ah Soomaaliland dib u dhiskeedii maartay dibeeshinteeda kasoo qayb galay intii Soomaaliland jirtayna dib iyo deefteeda u soo joogan habeenna dhanka kaga maqnaa nin oo dadka maanta ka sheekeeya Soomaali iyo Muqdisho ana ka mid ahay inuu maanta iskuul ka baxay ilaa maanta Soomaaliland baan dhibteeda deefteeda dhex joogay markii qarankii Soomaaliland hana qaaday ee bilaabantay dimuqraadiyaduna waxaa noqday raggii la jaan qaaday dimuqraadiyadii Soomaaliland ee bilaabantay 2002 waxaan ka mid noqday gobolka awdal markii lagu dhawaaqay ururkii lix iyo urur ee la ansixiyey ee ugu daayaraa ururkii kulmiye raggii gobolka awdal kala bilaabay ama la aasaasay hal galdheerna la soo galay sidii ururkaas kulmiye u noqon lahaa xisbi qaran ilaahay wuxuu noo guuleeyay aniga taageerayaasha idiba inuu xisbigii ama ururkii kulmiye inuu noqdo xisbi qaran lambar 2 ka galay gobolkii awdal oo xisbigii xaakimkii udub oo kaliya ka sareeyay ururadii kala dhana uu aqbaatay oo wanka u galay aniguna waxaan noqday midhihii ka dhashay oo golihii deegaanka horeeyay ee Soomaaliland markaa loogu ururadu tirtamayeen midhihii ka dhashay baan aniguna noqday maanta laga bilaabo xisbinimada iyo dimuqraadiyaddu aniga waxay runtii waxay noqotay wax ka mid a dhiiggeyga aad u raacay waxyaabaan iloobi karin maskaxda raad aad ugula wax ka mid a maalmaha maalintii aan doorashadu ay qabsoontay 15-kii December 2002 waxaa dhacday xaaskayga oo foola oo dirqi ku soo codaysay iyadoo garbaha lahayo makhribkii albaabkayga horta daaqalkayga
أنا قلنا أنا صعد أنا قوي يم عمستو ضوبتي إن حسب جاي جو تريو أو ركاي جو تريو ترى أنا كسر حريد دول دهوسة اللي جو ترني أو سوي جوا ده ونختار الجي يعني ده أو دي برعين الباكر صباحي ده جودي لكلي أنا كي ما أنت هذا شيء ما توصلتي تبجر طب كي ما أنت هجوا واحد هذين تمارية ورد الكورنري وروادي الحسب جاي صباحي كل مية وبيحبي هذين ما كسر كل مية صاحب قدومي أنا كيس كل مية يعني أنا كي والليبان بان درين كي هلك عن كسر بالعربي لما كون يصد هذي ترتن كيو كيانين حسب مرة بعد سي الله هلا مشرحي يا مشرحي كيجين كين لا دورتو واحد علي سالس سعتين وركي أسدور دعي وكرت جبل لما كوحد وقايم ذا رعد حسب حاكم كي أضب قايم ذا رعد حسب جي كل مية ورجي مجاهدين تنا لكن سؤال جواب بندايانو أحمد كاهينيو موسى نرجوجي يا دغوين يا درها على انت مالك اسكودي مادين لما كان قوري انت على اسكوت بدا انغو كرستو وسيغي مشى حزب قا حزب قرا ورك حزب قرا كدغاي ولا ني لوغ انغا دبيدو حنا قتين در قودا اسكوت مدا يرغا دل كوسو هلغمي يا مدحويني ان غدوميي وقتي كاسو غدوميي غو مودو ديرا اها ان هوغامتي اسلام كوغ اسكو يمادين وحال نقتين انغا اندوينا اني نقبا وين لبنا حسب جوان كوك حسب جوان كوك قاتي إنه مشرح هنا النقطة مدحوينه أحمد محمد محمد سيراي النقطة مشرح يكون النقطة مجال عبد الرحمن وعلي فرح جوان تناش كم مانت عن قاتي مانت عن وان قاتي عنو وعنو قاتي حسب جا عنو سو سهل جبي أنا كنا قاقو ويسي ويدو واحد عنو مردو أوركي عن صاد حسب قرن النقطة واحد تقرن عنو كم تجيو كورستو ونسيجي أنا أقول لك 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 سيرا علي يوسف وحس بيجي كا قهر ناي كوكيد كرستو سيجي أو كتيرد طكي حس بيصوص صاره وكم لها اسمه الله محرسته سياسي قوي ناي عبد حسن بونو وكم لها ونسكو حس بها ما كاسكو الرهين ما نتى مركي الكاو مجايد كقوليسته إنه سو مشرحين نقوله أنا قو واحد نقولين أنا قا بدو بكرين كي لبعض السرات professor عفوا وغنسان وزير هره هان جري تريار او كوبانو انتو من غادين يان كو هرني او دي انو حزب وا حزب وا حزب وا انتي قران حزب ان جوغين انو نصيب در واحد علي حزب قد غوليسن وايو او حزب لغا بديو هلكي ما كسي ود هلكن لبا كون شنتي با تيمدي قولي دورشيد غولها ديغانكا ايا صوتي مدي هلغا علي دغاد با غلني waxaan ka soo saarnay kursiga taageerayaasha kulmi wax ka soo saareen laba xil dhamaan oo taqaanaan maadi xuseen cadar maadi gees iyo abdulrahmaan abdulrahmaan abuqar goob iyo gabadhi qaaliga ayda kaliya codka subaxay Soomaaliland ikraa xajdaad warsame saddex ikraa xajdaad warsame saddex xil dhamaan oo dabka kulba ka soo saarnay awdo halkii kuma na joogsan halkan kiyalkii baan ka qoday wuxuu soo gaaray إن شروينه لبعض حسبه لبكون يستدي لوقت ماس أمباستر هوتيل وحيلا ما هدي ونسيبه يا شيء نروح جانكي أي هاي سس سرعة علي يوسف أكيد جرتي حسبه أنا أنا وصو قالوا بدي بقول لك إنك أفراد مانتا هذا يو بشي مارج كوبيستو كذي لبكون يستدي هل كاستان سياسة أنا كسر بلعبي قولت دكان إلا أنك صوفر حلك قرنك أنك صوفر أحكو إتسلا لابكون يستيدي بيش أغس إن هدايا إلهي قدري اللي دورتو مشارحي مدحونا كحيينك حزبا كل مين وحكو إكتاي إن هدايا لابكون يتوبانك دورشي جيتنتي
أنا نمك على شرحنا هاي مدحويني أنا أرسلتي آدي هذا المهد أربعة المهد ويكو هذا الصينيو مدحويني إنه هراء أحمد محمد حلوسي رايو وعريق السياسة سلاك يسوق كرسيي رين الملك السنة قاتل لو كويستي دي بيش أغس وأنا آدي لا إلى عثمان كود ديان لها المهد نقيو جايت كوينا إن أنا أنا لو أقول استي مشرح لنا نقضي هذا لنا نقضي لا بكو يتمن كينا مدحويني مدحويني كل ميكو هذا كو قولي استدورشان نقضي باكسو وادو هاد دوح نقضي مدح قرابة نقضي شن سنة كدي لا بكون شيء تمكينا واحد نقضي مدحويني وحلك يوب بنا يوم ورجي صاحبي كان بدهم مجاهدين تلاسو هالجنتي إنه نروح النهيين ودسم مسبح عبد ودسم مدحويني ما تجوا يصير نمر لعاب ونروح هذا قيامه يصير نعرض الحين ميت كيسية قاتة مدحويني ما تجوا مسبح الدنيا لي قاتة إن مشرح مرة بعد أنا نقضي تينا مرة بعد ما نلبخن تضيع تمكية إلى هنو قولين الدورشلي مرة بعد حكم كي مرة حسب يكل مية هو قوليش حسب هو حاسة الظروف أنا صار مري وحنا الكلام ما أنت أنا أسوأ جوكس ذي إن أتناسلو قرنك سو مالن ما دام حسب هو حسب حاكم هو حسب معارض بناء جوهين حسب حاكم جوه خلاف كلا قرنك اللي بتكو جاي إن أتناسلو قرن كيسو مالن ما أنت حزب يكل مية يقبل كيجا أوضل وهذا فير دورشوا هذا كله كايسين لو كنت ضيعت وان كي يعني مرة بعد سيجلين قايب سنان دبا طرق سيجلين صدق هذا ربما ما كان أول بكر روي وان قاعد التناسو كي أنا هو التناسو لا واقعي واقعي وزير الجناسية ساجن أنا نبوس هو التناسو لما دام أنا هذي ما أنت وعلى نوي بسمعت نوي مورابعنا مردان هذي سمرهنا أنا بدحوكين كي قرنكا وحنا هيدا دلوا بدحويني سمرهم بره يا ما أوضع بره ما كواح نقطينا نلا أنا كي جا طويلة ترتما يسوع يسوع جاي يسوع جوكس أنا روج أنا كتنا سلوم ده وحنا لا هاي ونرت مركو أم أم هذا قيانا رنتي كرستو بسيء كسو جدا رنتي ومرك أنا وش أقولني فرقني حسب كأنك قلني حلك سوني أنا وش من كده ما نقوان كقاضينا تنا سلو وأنا آدي أترنت كم استوى سيج آدي أترقون بهذا قيوم والنقضي ويقولوا دم كي أركان حسب كل مية ما أنت إن سدي مغشين تاريخهم مغشين حاكم كي لبذا دمر هاي سكوا قبسة المها أنا دلعي أنا دلعي إمكوا حاكم كلا ساري كروي يري وكل جوية لأن تيرنا شاي تري ما هي كل جويني وداية تري تركينا جو بالناس يقاتلون وأنت حسب كل جوي لها قبل ده وداية تري يا نقدين لكن الجوين ما يه هذه يا أبناء يروم هند غيرنتي وعكرون سود وين يا والله هاي جي يكنستو وكسو جدا والله كي سير محمود ساجن أنا يجانا حسب قادي يمادين وحسب به وانتي كل بيك صوب بيرن يجروا وسود وين يا وحلاه كسود وين قام فوراً تاجريش تاجري انت كسود هوسود وحلاه حسب وحسب جينيون وح قان كاسة قادني وين ما قط تاجرتان ولا لين سود ويسان يدك هو حسب هذا الباهيدن ولا لين سكرنا سود ويسان يعني لما أنت جدا يدوب من الجوان تاجريش هذي يانو قبائل يجانا وحلاه صحيح كي ساجنا إنه كان ورشقين في عن ينوك وبيسوء أما وبلعبة يسوع حق يسكت ما عنده ما دام يسوع ما أنت أنا تناسلي إنه ده كيسدي يسكوسو دوين لها أو ما دي لو ولا ليلها سنك شغل وين يسقى وطلع وأنا كور شقينا إن شاء الله أنا جاي يسقى يي حتى كل حس بيقول أنا رشقينا سالم كور شقينه أدي أدوات ما ستي السلام عليكم ورحمة الله وبركاته.